نیک گرواجن چھو ٹوٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا من چھو سوی امیر کس امس نکاح مگر کیوت نکاح الدنیا كلها متاع وخير متاع الدنيا المرأة الصالحة دنيا شسوري بونجي سرماي فايد نفا مگر يتشو سوي مسلمان نفا وول يتشو سوي مسلمان امير يمسني اگرواجن کر وعطا ذات ذل جلال حضرت الله يمسني اگرواجن سوچو امير يمس نيك جوڑ سوچو امير كائنات سندر اوه فرموخ پنس امتس فرموخ يل گرواجين وشنه اسو گتسن کیا وچو ماربل هشکونٹ نشکونٹا ربية حسن خوبصورتي کمپلیکس مکان دکان دينار درهم يوشوا اجل يوشن وشو سوسايتي كارات منشوك تيتي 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 وانان والتي وشتا علاق قدن توهنش پانون پان ات منشوز بتي تيتي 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 مگر ون شيوان يلس اسلام چوك وانن يلس مسلمان چوك وانن پانس پانس مسلمان شو وانن يوان يلس خاندارين وشن گسك يلس خاندارين انتخاب كارخ قد بنياد اسبت خوبصورتی چھن پوشن واجن چھا لکچار پنن وچھو فوٹو وٹو وچھو لکچار اس اندر مسل پاور کیا تھا وغیرہ ہوئی ہپی وپی کیا تھا ماسن جنا یہ نار تنگلی ہو چھا سر انسان لکچار اس جنا دتر وری گدرن بوتھ شگینے کھس ڈیک شگینے گچھ خر نو وتن برابر ماس وصلن نیرت یم آز مستس پر غرور چھکارن یم آز پنیس لکچارس پر غرور چھکارن یم سوری چیز چھ مکلن وائل یت ونن وائل ون لکچار جوانی تی بجر یم چھ تر لمحات مگر یم گزر نس ما چھ لگن تور انسانو يم گزر نس ما چھ لگن تور انسانو قد چھک دپن یم زرت زمین یہ چھ سوری میون یہند یہ گڑ اوس تم کتی نادان انسانو یہند یہ گڑ اوس تم کتی نادان انسانو نظر کت پٹ کرے کت بابا آدم سوچ کوتیا ابن آدم ہت چون موت پیالن کیا دشک مشران انسانو پنن سوتھی پنن یار پنن بھائی پنن دوست پنن مال موج پنن بین پنن بھائی پنن کلیگ نظر شیون کم کم یار کم کم جوان رہی کم کم بدرگ رہی کم کم صدور رہی کم کم علماء رہی کم کم با عمل رہی نچ جوانی روز میں نچ دولت رو در ماج انچا کل اللہم مالک الملک توت الملک من تشا و تنزع الملک من من تشا و تعد من تشا و تذل من تشا بیدک الخیر انک علا کل کال شاہ سبن غدا نشو بادشاہ رودن اول نشو مقدوم رودن اول نشو دولت رودن واجن نشو حسن رودن اول سب کچھ مٹنے والا ہے اگر کوئی چیز باقی رہنے والی ہے دین ہے ایمان ہے بس یل سے خاندار نیوند انتخاب کرخ شکل اسن کمزور لابا صفی
حسب ایسن کمدور لا باسفی دولت ایسن کمی کوئی پروا نہیں ہے فز پر بیدات دین تربت یدک میں نے خبرہ مین کوڑی ساسا دیزی دین اس ترجی دین اس ترجی دیکھ خاقالود کری اترب محدثینوں کو شرح برکت کری نکحس ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ ہو